بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه، اما بعد۔ عزیزاں، اللہ رب العزت کرا من دعا کہ مارا شمارا درستاں نیکیں اعمالانی و نیکیں اقوالانی توفیق بدا۔ اللہم آمین۔ عزیزاں، ہنچو کہ شما زانے، دین اسلام پنچمی بنیاد حج ایں۔ لمن استطاع الیہ سبیلا، ہر یکیا اے چیزے گنجائش بی، مالی گنجائش یا جسمانی گنجائش۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث آتکا کہ بنی الاسلام علی خمس، اسلام پنچ بنیاد سرا جوڑ کنگ بیتا، و آخری و حج البیت، کہ بیت اللہ طرفا حج بکنے، و حج بیت اللہ طرفا۔ عزیزاں، ہمے وہدی کہ ابراہیم علیہ السلام بنیاد چست کتگاں کعبہ ء، رب العالمین حکم داتا کہ تو توار بکاں مردماں، اعلان بکاں مردمانی واسطہ کہ بیائے منی اے لوگ طرفا حج بکنے۔ رب العالمین فرمائتا، وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق۔ کہ اعلان بکاں مردمانی واسطہ کہ حج طرفا بیائے، اعلان بکاں مردمانی توکا کہ حج طرفا بیائے۔ گڑا عزیزاں، ابراہیم علیہ السلام ہمے وہدی کہ وتی چک و ذریت ویرانیں جاگہی ء لد داتگاں، اے بیت اللہ بیتا، کعبہ بیتا، بے کشت و کشاریں جاگہے بیتا، گڑا دعا لوٹتگے کہ فاجعل أفئدة من الناس تهوي إليهم، مردمانی دلاں چہ لہتے دلاں ہنچو بکاں کہ آ میل کناں اے طرفا، چی چیز طرفا؟ رب العالمین لوگے، بیت اللہ طرفا آئین دل میل بکننتیں۔ اش مطلب آیاں زہیر بکاں اے چیز واسطہ۔ من الناس، دلاں چہ لہتے دلاں۔ ابن عباس و سعید بن جبیر و مجاہدہ مفسراں، ابن عباس انچو کہ شما زانے کہ صحابی ہے، ایشاں فرمائیتے کہ لو قال أفئدة الناس، چمیکہ رب العالمین گوشتا، فاجعل أفئدة من الناس، لہتے دلاں چہ اگہ بگوشتینے کہ فاجعل أفئدة الناس، مردمانی دلا، ابن عباس فرمائیتا و مجاہدہ و سعید بن جبیر انچو کہ ما گو، لازدحم عليه الروم والفرس واليهود والنصارى۔ اگہ بگوشتینے کہ أفئدة الناس، مردمانی دلا، گڑا سجیں مردم ہمیش سرا بیتگاں، رش بیتگاں اے جاگہ کہ فارس و روم، یہودی و نصرانی درو جمع بیتگتاں۔ بلے رب العالمین گوشتا کہ من الناس، گڑا ابن عباس فرمائیتا فاختص به المسلمين، گڑا اے چیز خاص مسلمانانی واسطہ بیتا۔ و باز مردم عزیزاں گنجائش نیستیں آ حجا رواں یا عمرہ رواں، اے چیزے گنجائش نیستے، بلے آیانی دل لوٹی، واہگ چست بی دلا چی کہ آ اللہ لوگ طرفا برواں، اللہ لوگا برواں، حج بکناں، عمرہ بکناں۔ افسوس آیانی دلا چست بی کہ آ چیزا آ کت نکناں۔ گڑا مستریں افسوس ہمشی عزیزاں کہ اے لوگ رب طرفا ما نرویں۔ مستریں افسوس ہمشی کہ اے لوگ رب درمیانا و اے لوگ رب احکام سرا ما وتی زندگیا نگوازینیں۔ عزیزاں، یک شیخے فرمائیتا، آ حج حجاجان سرا بیتا، آئی فرمائیتا کہ شپ وہدے یک جہازے اتکا جدہ ایئرپورٹا، درو حجاج بیتگاں۔ یک پیر زالے اولی مردماں چہ بیتا، اے جہازا چہ در اتکا۔ اے جہازا چہ در اتکا، انچو سعودی زمین سرا رستا، آئی سجدہ کتا۔ گڑا باز ٹیمبا ہمے حالتا بیتا۔ اے شیخ فرمائیتا کہ مارا ترستا کہ بلکہ ایشیا چیزے بیتا۔ گڑا ما اش کرا شتگیں، ما چارتا کہ ایشی ساہ ہما ٹیمبا ہما سجدہ گوما در اتکا۔ سبحان اللہ۔ اے شیخ گوشی ما حیران بیتگاں۔ سجی مردم حیران بیتگیں۔ ما اے کماشیں زال بابتا۔ گڑا گوشی ما جست کتا ایشی بارہ ء، ایشی قصہ من جست کتا۔ ایشی مردم و ہمبراہاں ہمے چیز گوشتا کہ 30 سالیں، 30 سالیں اے حج ء ہرچاں جمع کنگائیں۔ کلدار کلدار سرا اے پیریں زالا کتا کہ آئی ء ہمے طاقت بہ بی اللہ ء لوگا برو۔ گڑا سبحان اللہ، اے پیریں کماشیں زال ء ہمتاں ما بچاریں، ما وتی ہمتاں بچاریں۔ باز مردماں عزیزاں اللہ رب العزت ءَ دنیا داتگاں، جسمانی طاقت آیاں ہستیں، سجیں دنیا ءَ رواں ترنتیں، حرام طرف ءَ رواں، بلے حرم طرف ءَ نہ رونتیں۔ حرام طرف ءَ رواں، بلے اللہ رب العزت لوگ طرف ءَ آیانی پاد چست نہ کہ برونتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان اللہ قد كتب عليكم الحج فحجوا۔ اللہ رب العزت حج شم سرا فرض کتا، گڑا حج بکنے۔ یک صحابی فرمائتا، افی کل عام یا رسول اللہ؟ رسول صلی اللہ علیہ وسلم خاموش بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ما بگوشاں نعم لفرضت وما استطعتم، او کما قال صلی اللہ علیہ وسلم۔ صحابہ جست کہ ہر سال ما حج بکنے، رسول صلی اللہ علیہ وسلم خاموش بیتا۔ اشی ءَ چہ رند رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اگاں ما بگوشتیں ہو، گڑا فرض بیتگا ہر سال مسلمانانی سرا، او شما اے چیز کت نہ کتگا، شمارا اے چیز طاقت نہ بیتگا۔ بلے عمرہ یک چکرے۔ وما زاد فهو تطوع۔ انسان زندگی ءَ یک برے حج ءِ سرا فرض ایں، و ہرچی اشی ءَ چی زیادہ بی، گڑا آ یک سنتے۔ عزیزاں، مردم حج ثواب ءَ بچاری، چونیں اجرے ترا رسی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من حج هذا البيت فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه۔ سبحان اللہ۔ ہر یکے اے لوگ طرفا حج کو، ہر یکے اے لوگ طرفا شو حج کو، او حج وہدا ایا ہچ جماع نہ کو، وپت وابی نہ کو، یا شہوت گپے نہ کو تی لوگی گوما، او ہچ گناہے نہ کو، واپس بی حجا چی ہنچو کہ ایے عزیزاں ماتا آ پیدا کتا۔ ہنچو ترا ماتا پیدا کتا، چتو گناہ چی پاکے، چتو ہچ گناہ چی سرا نے، ہنچو تو بے۔ گڑا کئے اے اجرا نہ لوٹی؟ تو چچو کار کنے، عبادت کنے، صدقہ دیے، زکات دیے، پرچا کہ تی گناہ معاف بباں و اللہ رب العزت ترا جنتا بداں۔ گڑا اشکاں رسول صلی اللہ علیہ وسلم چے گوشتا؟ چی ما اہل مہل قط۔ چوشیں مردمے نہ کہ حج وہدہ وتی آواز ذکرا، آواز برز کاں۔ وکبر مکبر قط، کہ تکبیر کاں۔ الا بشر بالجنہ، بید آئی اللہ رب العزت بشارت داں جنت ء۔ وفات ٹیمبا، بعث ٹیمبا اللہ رب العزت را بشارت داں، ہمے چیز بشارت رسی جنت ء۔ گڑا چی لوٹے؟ تی ہمت چست بکن۔ تو نزانے ہمے طاقت، ہمے گنجائش تے کرا انی ہستے، تو نزانے کہ من عزیز باندا اے چیز تے کرا بی نبی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من اراد الحج فليعجل او فليتعجل، کہ ہر یکیا لوٹے کہ من حج کناں، آ جلدی بکنتے۔ فإنه يمرض المريض وتعرض الحاجة وتضل الضالة، کہ مردم بلکہ بیمار ہم بیت کن۔ ہمے طاقت ترا اللہ رب العزت اے وہدا داتا، رندا ترا اے طاقت نہ بیتیں۔ وتضل الضالة، و ہمے گنجائش تے کرا استیں، بلکہ اے چیز گنجائش تے کرا نبی، اے چیز گار بیتیں۔ وتعرض الحاجة، بلکہ ہنچیں حاجتے تے کرا بیتیں، رندا تو حج کت نہ کنے۔ گڑا ما وتی جند ء وصیت کناں و شمارا عزیزاں ہمے وصیت ء کناں۔ رسول صلی اللہ علیہ وسلم وصیت، ہر یکے لوٹی حج کن، وتی دین پنچیں رکناں پورا کن، آ ہمینچو جلدی تر کت کن، بروتیں حج طرفا، وتی دین ارکاناں آ پورا بکنتیں۔ و حج عزیزاں گناہ ہنچو مردماں گناہ چی معاف کن کہ قیامت روچا روئے تو ہچ گناہ تی کرا نہ بیتے۔ و ہنچو تی حج تی گریبی ہم گار کنتے، آس چتو سیم زنگا دیر کن، ہمے وڑا۔ گڑا عزیزاں، ما وتی وہدا ضائع مکنیں کہ عمر سک تیزیں و چانس سک کم آں۔ ملک الموت مردما نگوشی کہ من کدی کایاں۔ ہمینچو جلدی تر بی ما ابراہیم علیہ السلام ء اعلان ء جواب ء بدییں، بوشیں لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.